ماشاءاللہ جل جلالہ بہت اچھے انداز دینا سیدہ سمیت بی صاحب نے جشن دی ابتدا کیتے تے ہون میں ذاکر البیت انیس ساکت جھنڈی انہاں نوں دعوت دینا بیکار زندگی ہے ہوے علی تک تھوڑے خوش ہو سو ابتدا ہے ਹੁਣੇ ਤੁਸਾਂ ਨੂੰ ਸਰਦੀ ਲਾ ਕੇ ਜੇ ਤੇ ਫਿਰ ਸਾਰਾ ਦਿਨ ਜਸ਼ਨ ਹੋਣਾ ਅੱਜ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦਿਨ ਵੀ ਬੜਾ ਅੱਛਾ ਚੜਿਆ ਇਹ ਧੁੱਪ ਵੀ ਹੈ ਬੇਕਾਰ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਹੁਬੇ ਅਲੀ ਬਗੈਰ ਜੈਸੇ ਚਮਨ ਵਿਆਨ ਹੋ ਫੂਲੋ ਕਲੀ ਬਗੈਰ ਅਮਾਲ ਸਭੀ ਨੇਕ ਹੋਣਗੇ ਤੇਰੇ ਹਿਸਾਬ ਮੇ ਬਖਸ਼ਿਸ਼ ਨਾ ਹੋਗੀ ਕਭੀ ਹੱਕ ਕੇ ਬਲੀ ਬਗੈਰ ਨਾਰੇ دعا برائے سبوری مجھتے ہیں اللہم آکم لے ولی اکال مجھت ابن الحسن صلواتو کا علیہ وعلا ابائی فی حاضر ساتھ تے وفی کل ساتھ تے من ساتھ تے لیل و نہار وریم و حافظم و قائدم و نصرم و دلیلم و اعنا حتا تسکنہو ارزکا دوان و تمتیہو فیہا طویلہ یا رب محمد و آل محمد و اجل فنا جواب نعرہ تکبیر اللہ اکبر کینی کافی تعداد تشریف فرماؤ اپنے آپ کو تھوڑا نہ سمجھو آواز بلند بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا زبان نعرہ حیدری انہیں اللہ کے مشکلات واسطے لو میں ہاتھ بلند کرو غدیری نعرہ حیدری حسینیت یزیدیت اہلِ بیت دشمنہ دلانت خاندانِ تطہیر تے مل کے بابا سے بلند صلوات پڑھو آغاز جشن ہے دل چاہے جو انتہائی مختصر وقت سمندر نو کوزے چ بند کر کے میں جناب کے سامنے پیش کروں اگر تقریر نہ سمجھو جڑے باپ ہے پیچھے گیڑی تشریف فرماؤ تھوڑا تھوڑا تیتی آ جاؤ کافی جگہ خالی ہے تاکہ ایک باجمات ہو کے سونا جا ذکر کائنات دے والا سانہ کر سکے آ جاؤ یا تسی بیگے آ جاؤ بسم اللہ آ جاؤ تھوڑا تھوڑا کے ایک دفعہ مل کے سلوات تلاوت کرو جی اے نہیں سلوات سارے ہم یادیں مل کے جوشے بلالا جنت علی سلوات کائنات دے وارثاں دا ذکر کراں کم از کم چہرے تے مسکراہٹ ضرور آوے ٹھیک ہے نا اور تساں بول کے تائید دا حق ادا کرو تاکہ پتہ لگے جو علی بادشاہ دے منن والے علی بادشاہ دی آمد تے خوش بیٹھے نے ٹھیک ہے تساں بول رہے تے ساں پڑھ رہے بہت غریب تو گل شروع کر رہے ہاں تیرا رجب سرکار علی بادشاہ دی جو فیتا بچ آمد ہوئی توجہ ہے نا میرے پاس بھی تو ساں تھوڑا بول رہے ہیں پھر دو فاسی پڑھنگا تائیر کا دیئے کہ سولہ رجب سرکار رسالت جماعت نے اپنے ویر نو ہتھا دے جایا چلو میں ذاتی انداز نہ لے جملہ آپ نے ماں میں جاتا رہا جو لا الہ الا اللہ دے گھر محمد رسول اللہ دے ہتھا دے علی و ولی اللہ ہتھا دے لارا ہوگی سرکار آئے تاریخ آتی ہے جو الحمدللہ کے بن ناس تک سرکار علی بادشاہ نے ساڑھے مولا نے اپنے مولا دے ہتھا تے قرآن دی تلاوت کی دیئے بھی تو جو ہے میرے پاس لوگ اعتراض کر دیں جو شیعہ دیں جو علی بادشاہ دنیا دے آئے تے علی بادشاہ قرآن دی تلاوت کی دیئے حالانکہ دن دن دا بچہ بول کیوے سکتے جڑے لوگ اعتراض کریں دیں اس جشن وچ میں انہاں نوں جواب دینا چاہنا سچ جانا اپنا میرے پاس پئی اس ممبر دی بلندی توں انہاں
ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਵਾਬ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹੜੇ ਆਦੇ ਜੋ ਤਿੰਨ ਦਿਨ ਦਾ ਅਜੀ ਬੋਲ ਕਿਵੇਂ ਸਕਦਾ ਸਰ ਜਮਿਆਂ ਦਾ ਲਫ਼ਜ਼ੋਂ ਮੇਂ ਨੂਰ ਖੋਲਣਾ ਅੱਛਾ ਨਹੀਂ ਲਗਾ ਔਰ ਰਾਜ਼ੇ ਜਲੀ ਕੋ ਖੋਲਣਾ ਅੱਛਾ ਨਹੀਂ ਲਗਾ ਜਿਹੜੇ ਇਤਰਾਜ਼ ਕਰਦੇ ਜੋ ਤਿੰਨ ਦਿਨ ਦਾ ਬੱਚਾ ਬੋਲ ਕਿਵੇਂ ਸਕਦਾ ਹੈ ਪਹਾੜ ਤੋਂ ਬਦਨੀ ਦਲੀਲ ਦੇ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਹੁਣ ਸਰ ਜਾਣਾ ਬੇ ਲਫ਼ਜ਼ੋਂ ਮੇਂ ਨੂਰ ਖੋਲਣਾ अच्छा नहीं लगा और राधे जली को खोदना अच्छा नहीं लगा मैं आना पत्थर नबी के हाथ पे खोदे तो खैर है ओए हैदर का खोदना तुझे अच्छा नहीं लगा क्या बात है थोड़े सुनने दी यार अकला की मिल के जी क्या कह रहे थोड़े समाता नबी मेरे मालिक राजी हो जावन अपने आप को थोड़ा नहीं समझना ਜਿਤਨੇ ਬੈਠੇ ਹੋ ਅਕੀਦਤ ਵਾਲੇ ਕਲੂਸ ਵਾਲੇ ਅਦਾਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਅਗਰ ਸਾਰਿਆਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਤਿਲਾਵਤ ਕਰੀਏ ਜੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਕਿ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੀਏ ਇੱਕ ਜਸ਼ਨ ਅਲੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਸੋਹਣਾ ਕਰਕੇ ਕਸੀਦਾ ਸੁਣਾਵਾਂ ਇਹਨੇ ਵੀ ਸਲਵਾਤ ਐਸੀ ਪੜ੍ਹੋ ਕਿ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਦੇ ਦਿਲ ਕਰੇ ਕਾ ਜੇ ਹੈ
ترجمة